استخبركم حزب تግራይ استخبركم نبرتها تمام مقله استخبركم مرعت ሃይማኖትን አበይት ዓዲ ክቡር አይተ ሩፋኤል ሽፈረ አፈጉባኤ ቤት ምክር ህዝብ ትግራይ ክብርት ዶክተር ፋና ሓጎስ ፕሬዝዳንት ላዕለዋይ ቤት ፍርዲ ህዝብ ትግራይ ክቡር መምህር ንዋር ኪዳነ ማርያም ኮሚሽነር መርጽ ክልል ትግራይ زخركم لعلوت حلفتي بوليتيكا بارتا تግራይ زخركم لعلوت حلفت كللنا زخركم أزستن أولاد حيلتات سرتا تግራይ زخركم عدمات أجايش زخركم أقدمه زحلف عامد بمسناي نبذ حدش عامد نقع عصحكم النوالكم بتسمعن العلول تحواس بشم حزبين منجز تግራይ جالس لكم يفوتوا تاريخ ومرس أنا بزي من مسأجن بعوض بمزامو أبوش تعدوا وزعنا زلهم تجارون فتوت تجارون حوابركم توديكم بتوف بين الحقوق مرسات تግራይ بمكياركم أبطارك مثل عرسوسان هزبتات عالم زهر نايزوان حدش قياس للصحابكم تسمعني حوالين قرعات مزلنا زي والمهانون أجلسكم انكو عاقوسكم كبليهاتهم نقادونا أب تግራይ مرز نستساتفوا بوليتيكا ودبات زلكم كبرين مجلاس ذهبنا شلماتنا فلتون زل عالم سكنا يبصحهم يغني لنا زخوركم إذن أو حدش عمز جبرنا يسكر بزحات رزلت قديات حازيلو زقبر تاريخاوي سجريم كلتشين عصر تخلتن مثل عرسوسنا سرعات خوان زقبر برتاوك أرسل بتግራይ مبلا روان حمشتن عامات بدمك أزخورنا له عامات كوينو أما زازم يودما حزب تግራይ حق منجسنا يتحسن حذر سواتنا ينعبر إلو كاو حالفو بعلوانا مثل عرسوسان أن إيلو بالعلم من العالم تصادفون نقول بزاس دمم عقو تاريخه مرزا كايدو إذا فلوين تاريخه مثل عرسوسان عرس محدران مرزا نزغصل حمشت عامتات تግራይنا زم حاضرو زمرزنا الأواني بتوصف زمرزا مننتنا عقيبنا كم حزب نخنقصل زخلنا أود روحين كاستحايد مرزا يكون بر منسي كم منسي مهور كم مهور دك أنستيهم دك أنستيو كنتاس حزبي كم حزب حاله خوينو ساتيمو دوز ورلو بمخانو كيد تግራይ تمرز كبجم أمرو جمير عود خوينو كزازم قريبولو نمسقوا مراسي ما عندما يقدمن نيلو بليتني كورونا نتفلاخل مسرع حاليو نحادثو من ستحاز مدب مسقوا مرزتي لعلي فرق مرز حزب تግራይ بحاجة معلتك مسقب زفالة تخون أب كيدن أبوان مرز عندما كالي دمو تاريخ تمسقبو مثل عرسوسان حزب تግራይ يترث بكورونا بغللو تكلاهلو ندرج قت ابنا هندي كفيلنا زراعة نعمسل سلسفنا حذرن قالن سواتنا صنعنا كورونا كالو تسابوتات مكيتنا مثل عرسوساننا دقيمنا راجزنا هنا أو حادث التبوتات هداويان تتكوسلناون ناتتكوسون مرز أنا تفايدي نحنا قديمنا تزارينا هنا مرز أنا دوز بحيل يلن وينون بفلاي وسنا وسن كبابتات معراب تግራይ زلهم مزنا ناتتكوسون بحران وصفهم كل مرز ينازلكم اتبليت استتكوسه نام مرز أطلع لهن كيد كنبارابر قديمنا هنسلف زجبر زوركم سبع لامان كل دبار مهامكم سلازخونه أمنتنا كالجل لنيلكم نخلو من مهران علامات صنعات لزومكم نوع مسجانا يفزعهم حزب تግራይ قدم كهني تاريخ صراحة حزون زسدد من تاريخ صحيفك نفتاون صلاين دقيمك مسنن كم زقتمكم اتحاكر أيوان أمو ويلكا لها مسلين من نتين واقع دقاك ورد زي فكر قداس من نتين كبرين كل المفال ندحر زيبل مسوات دلوز هونكا حزب مهانكا دقاقيم كاسل زراغسكا عزوز مسكانا يبزعها انقعد ما ناتنا هونكا نحنا دقاقاون بغياها حبوناتنا ناها مقلقال كبرس لزغنا انت زكال هلوات حادث زي انت هنا دقاقنا متسوانا لها قدي ما مستسوه دقها تمالك تدمز رأيو
انت زغولو تلعيلهم نداقم مسوات متدالو حزب تقراي من كل عقم صنكا تقرم كور حزب سلزمنكا ناخذ لنا خوري دقاقم هنقص انفتو جانا هنده تاريخ استرحيخا زخوركم مناسي كل سقمات تشكيمكم عشان حجة منسينا تغالسكم نبعلكم تاريخ مصحف جميلكم يهم بديجيتال ويانا بخانوتناك أرس أغاواتان تخير وزحاقهم ذلهم ودنا من مدكلاو أرسن زخور عادنتنا خوافلنا عقرقر زبلونا يوشت انقرا من حيثات تكلني أتحسوا تحيزكم عادنتكم مراقزكم سرعات كغورو تقالسكم يهم نايجي مدرك سب تاريخ حربنياتات مخانكم أبكل تشعين عسر تغلتن استغورو أرسي أمسكركم بفلاي مرسل عسر وصان هزب تقرأي أمر رقاس قدم مرسا أمرس أن دحريون صحاكم منصرح وذلهم تاريخا نايزوان ولدوز هونكم ناتكم تاريخ وينو تمزقي ولو نقد سألون أمسل عسر وصان بتاتنا تذكر زنبر نايبعلهم تاريخ كملو دل سحيفكم يهم أنتم أفتاف التاني توان حدركم زي عبركم سبقية دقي منكو عدس بلكم دس بلنا باهم تقرأي فرعيا حزبون كل دلوات كنوا نسخهم جنا بزو تاريخ سرحو استحرقوا بهم يتكبراتشو يتبه حزبوش أسكدمي لولد شي 13 عمت مرت انكوان أدرساتشو ولد شي 13 عمت مرت يسلام يتئنا يتسفى يلوت عمت اندهون بقو من يتدرساتشو ولد شي 12 عمت مرت ከባድ ፈተናዎችና ቀውሶች ያጋጠሙበት በህዝቦቻችን ላይ ዘርፈ ብዙ ጉዳቶች የደረሱበት በኮቪድ-19 ሰበብ ምርጫ የተረዘበት ዓመት ነው 2012 ዓመተ ምህረት የትግራይ ህዝብ ግን በማንኛውም ጊዜ የሚከበረውን የራስን እድል በራስ የመወሰን ህገ መንግስታዊ መብቱ በመጠቀም መሪዎች ስልጣን የሚቀመጡት በራሴ ውሳኔ እንጂ በኮቪድ-19 ሰበብ ስልጣን መቀመጥ አይቻልም በማለቱ ኮቪድ-19 በመከላከል ምርጫውን አካሂዶ ውጤቱን እየጠበቀ ይገኛል። በዚህ አጋጣሚ በአገር ውስጥና በውጭ የምትኖሩ የበርካታ ብሔር ብሔረሰቦችና ህዝቦች አባላት የትግራይ ህዝብ የራሱን እድል በራሱ የመወሰን መብት መከበሩ ተገቢ ነው ብቻ ሳይሆን ጉዳዩ የትግራይ ህዝብ ብቻ ሳይሆን የኛም ነው ብላችሁ ማድረግ የምትችሉትን ሁሉ መስዋዕትነትን ጭምር በመክፈላችሁና አጋርነታችሁ በተግባር ስለገለጻችሁ በአስቸጋሪ ሁኔታ ሆናችሁም ወገን መሆናችሁን ስላረጋግጣችሁልን ለድጋፋችሁ ከፍተኛ ክብር አለን። ትግሉ ብቻ ሳይሆን ውጤቱም የጋራችን በመሆኑ እናንተም እንኳን ደስ አላችሁ። የተከበራችሁ የኢትዮጵያ ህዝቦች የትግራይ ህዝብ ምርጫ የሚወስነው የትግራይ ክልል መንግስት፣ ህወሓት ወይም ሌሎች ፓርቲዎች ወይም ሌላ አካል አይደለም። የራሱን እድል በራስ የመወሰን መብቱ በሚመለከት የትግራይ ህዝብ የሁሉም የበላይ ነው። ዳኛው፣ ይግባኝ ሰሚው፣ የመጨረሻ ውሳኔ ሰጪው የትግራይ ህዝብ ብቻ ነው። አንቀጾች እየቆጠሩ መተርጎም ጊዜ ማባከን ካልሆነ በህዝብ ውሳኔ ፊት ፋይዳ የለውም። የትግራይ ህዝብ የራሱን እድል በራሱ የመወሰን መብቱ የራሱ በመሆኑ የህዝብ ውሳኔ ከመቀበልና ከማክበር ውጪ ሌላ አማራጭ መዳሰስ የቆጡን አውርድ ላይ ብብቷን ጣለች ያስከትል እንደሆነ እንጂ ሌላ ፋይዳ እንደሌለው ከወዲሁ መገንዘብ ይጠቅማል። በተገባደደው 2012 ዓመተ ምህረት የአማራና የትግራይ ህዝብ ለማጋጨት ያልተደረጉ ሙከራዎች አልነበሩም። የመሬት አስመላሽ ነፃ አውጪ ኮሚቴዎችና ሌሎች የተፈለፈሉ በማሰማራት ትህነግ የምትባል ፍጡር እስካለች ድረስ የአማራ ህይወት ከምስቅልቅል አይወጣም እያሉ የህዝቡን ስቃይ ለማራዘም ሙከራ ቢያደርጉም የአማራ ህዝብ ማጭበርበሩ ይብቃችሁ፣ የራሳችሁን ችግር ፈትሹ፣ ከትግራይ ህዝብ ጋርም አንጋጭም ተረፉ እያለ የከፋ ጉዳት እንዳይደርስ በመታገሉ ለአማራ ህዝብ ያለን ክብር ደግመን መግለጽ እንፈልጋለን። ለትግራይ ክልል በቅርብ ርቀት የሚገኙት የአማራ ክልል ህዝቦች እንደሚገነዘቡት በክልሉ አመራር የሚታገዙ ታጣቂዎች ትናንት ታሪካዊ ምርጫችን ለማደናቀፍ ያዙን ልቀቁን ሲሉ የነበሩ ቢሆንም በትግራይ ህዝብና ጸጥታ ኃይል መቆም እንደማይችሉ ለምስክር መቅረብ ይችላሉ። የአማራ ክልል አመራር በ2013 ዓመተ ምህረት
አፋችሁ ይሁን ሚዲያችሁ ስለ ትግራይ ማውራቱ የሚያበቃ ዓመት እንደሚሆን ተስፋ እናደርጋለን። ስለ ራሳችሁ ስለ መስተዳድራችሁ ህዝብ ማሰብ፣ መስራት፣ ማገልገል ጀምሩ። ወይ ማገልገል ለሚፈልጉና ለሚችሉ ቦታቸውን ያለ ግርግር ልቀቁ። 2013 ዓመተ ምህረት በህዝብ ህይወት ኑሮና ጊዜ መቀለድ የሚቆምበት ዓመት ይሆናል ብለን እንመኛለን። ባጭሩ በትግራይ ህዝብ ላይ ከውጭ ኃይል ጭምር የተባበራችሁ ሁሉም አይነት ግፍ በመፈጸም ላይ የምትገኙ የድሮና አዳዲስ አህዳውያንና ሌሎች ተስፈኞች ተላላኪዎችና ከተላላኪዎች በታች የሆናችሁ ሁሉ ማሳወቅ የምንፈልገው የትግራይ ህዝብን ማከር ጨው ለራሱ ብሎ ይጣፍጥ ነው። ዝኸበርክምን ኣብዛ መሰጋገሪት ዓመት ዝኾነት ዕለት ወገንና ዝኾነ ህዝቢ ኤርትራውን ክንዝክሮ ይግባእ። በዓቲ መስከረም 2011 ዓመተ ምህረት ክልቲአን ሃገራትና ጀመረው ጉዕዞ ሰላም ንቅድሚት ሙሳድ ዝከኣለና ሃለወ ካብ ፈለሙ ዝተፍሓሰ ሽርሒ ብዙሕ እንተይፀንሐ ስለ ዝፈሸለ ተጀሚሩ ዝነበረክብ ህዝብታት ብወግዕ ክቆረፀ ገይሩ ኣብ ናይ ቀደም ደርፍን ዛንታን ዝተሸፈሉ መራሕቲ ዝምድና ህዝብታትና ምዕሩይ ከይኸውን ይዕንቅፉ ጥራሕ እንተይኮነ ሕሉፍ ሓሊፎም ምስ ናጽነት ኤርትራ ዘይቕበሉን ዶብና ቀይሕ ባሕሪ ምስ ዝብሉን ዓሪፎም ንናጽነት ኤርትራ ዶብ ንዝበለ ህዝቢ ትግራይ ክብድሉ ዘይፈሓስዎ እከይ የለን። ሕዚ እውን ምስ ኤርትራውያን ኣሓትናን ኣሕዋትናን የሚን እናበልና ንቕድሚት ክንስድር ድሌትና ምዃኑ ክንገልጸልኩም ንፈቱ። ንሕና ሕሉፍ ንክንመሃረሉ ፀገማት ክንፈትሐሉ ከም መንጠሪ ክንጥቀመሉ እምበር ኣብ ሕሉፍ ተሸኪልና ንክንነብረሉ ኣይኮነን። ኣብ 2011 ልኡኽና ህዝብታትና ዝምድነኦም ዝሕይልሉ ኩሉ ኣግባብ ክንጥቀም መጻጉዕ ዞናን ታሪክናን ብሩህ ክኸውን ምግባር እዩ። በዚ ኣጋጣሚ መረፃን ድሕነትን ህዝቢ ትግራይ የግድስና ኢልኩም ህዝባውን መትከላውን ደገፍኩም ብዝተፈላለየ ኣግባብ ዝገለጽኩም ኤርትራውያን ኣሕዋትናን ኣሓትናን ልዑል ምስጋና የብፅሐኩም። ዝኸበርኩምን ዝኸበርክንን ታሪክ ህዝቢ ትግራይ ከም ዝሕብሮ ውሽጣውን ገዳማን ብድሆታት ዘተኣምና መከተ ዓወት ኣብ ልዕሊ ዓወት እናመዝግበ ዝመፀ ህዝቢ እዩ። ኣብ 2011 ዝጀመርናዮ ናይ ለውጢ ምንቅስቓስ ብምሕያል ሓድነት ህዝብና ሒዝና ኣብ 2013 ዓመተ ምህረት ትግራይ ንምልዋጥ ኣብዚ ሓድሽ ዓመት ቃል ንእዞ ኣብ ቃልና እውን ንረኸብ። ሓድሽ ዓመት ናይ ሰላምን ሓቢርካ ምዕባይን ዓመት ክኾነልና ሰናን ትምኒተይ ክገልጸልኩም ይፈቱ። ልዑል ክብሪ ንምሉእ ህዝቢ ትግራይ ክብርን መጎስን ንጀጋኑ ስዋእትና 2013 ሰናይ ናይ ደሞ ዓወት ዓመት ይሁነልና። ይቕኒየለይ።